پىرېزىدېنت ترامپنىڭ 74-نۆۋەتلىك BDT يىغىنىدا سۆزلىگەن نۇتقى. BDT باش شتابى، نيۇ يورك شەھىرى، نيۇ يورك شتابى. 2019-يىل 24-سېنتەبىر. ئامېرىكا شەرقىي رايون يازلىق ۋاقتى چۈشتىن بۇرۇن 10دىن 12. كۆپچىلىككە رەھمەت. رەئىس ئەپەندىم، باش كاتىپ ئەپەندىم، ھەر قايسى ھۆرمەتلىك ۋەكىللەر، كونسۇللار ۋە ھەر قايسى دۆلەت رەھبەرلىرى. بۇ يىغىن زالى 70 يىللىق مول مەزمۇنلۇق ۋە ئۆزگىرىشچان تارىخقا گۇۋاھ بولدى. مەن تۇرغان مۇشۇ مۇنبەردە سوغۇق ئۇرۇش، يەنى سوغۇق مۇناسىۋەتلەر ئۇرۇشى يۇقىرى پەللىگە چىققان مەزگىللەردىمۇ، پۈتۈن دۇنيا پىرېزىدېنتلارنىڭ ۋە باش مىنىستىرلارنىڭ نۇتقىنى ئاڭلىدى. بىز دۆلەتلەرنىڭ قۇرۇلۇشىنى، ئىنقىلابنىڭ رەھبەرلىرىنى كۆردۇق. بىز ئۈمىد ئارقىلىق بىزنى ئىلھاملاندۇرغان دانىشمەنلەرنى، قىزغىنلىقى بىلەن بىزنى قوزغاتقان قۇتراتقۇچىلارنى ھەمدە جاسارىتى بىلەن بىزنى ئىلھاملاندۇرغان قەھرىمانلارنى كۆردۇق. ئۇلار بۇ دۇنيادىكى ئەڭ چوڭ سەھنىدە ئۆزلىرىنىڭ پىلانلىرىنى، تەكلىپلىرىنى، ئالدىن كۆرگەنلىرىنى ۋە ئوي-پىكىرلىرىنى ئورتاقلاشتى. بۇرۇن بېشىمىزدىن ئۆتكۈزگىنىمىزگە ئوخشاش، بىزنىڭ دەۋرىمىز چوڭ-چوڭ پايدا-زىيان مۇناسىۋەتلىرى ۋە ئېنىق بولغان تاللاشلارغا ئىگە بولغان بىر زور رىقابەت دەۋرى بولۇپ، پۈتۈن يەر شارىغا تارقالغان ۋە پۈتكۈل تارىخىمىزنى كېسىپ ئۆتىدىغان ماھىيەتلىك پەرق، چېگرا سىزىقى كىشىلەرنىڭ ئالدىدا يەنە بىر قېتىم نامايان بولدى. بۇ چېگرا سىزىقىنىڭ بىر تەرىپىدە باشقىلارنى ئىدارە قىلىشنى ئۆزىنىڭ پېشانىسىگە پۈتۈلگەن دەپ قاراپ، باشقىلارنى كونترول قىلىشنى ئىستەيدىغان ئادەملەر، يەنە بىر تەرىپىدە ئۆزىنى ئۆزى باشقۇرۇشنى ئۈمىد قىلىدىغان خەلق ۋە دۆلەتلەر بار. ئەركىنلىككە، مۇستەقىللىققا ۋە ئۆز-ئۆزىنى ئىدارە قىلىشقا ناھايىتى ئەھمىيەت بېرىدىغان بىر دۆلەتنىڭ خەلق سايلىغان رەھبىرى بولۇش سۈپىتىم بىلەن، بۈگۈن بۇ يەردە نۇتۇق سۆزلەش مەن ئۈچۈن ناھايىتى چوڭ شەرەپ. مەن سايلانغاندىن بېرى ئامېرىكا 2.5 تىرىليون دوللار سەرپ قىلىپ، ئۆزىنىڭ ھەربىي كۈچىنى پۈتۈنلەي قايتىدىن قۇرۇپ چىقتى. ئامېرىكا ھازىرمۇ يەنىلا دۇنيادىكى ئەڭ قۇدرەتلىك دۆلەت بولۇپ، بىز بۇ ھەربىي كۈچنى مەڭگۈ قوزغاتماسلىقىمىزنى ئۈمىد قىلىمىز. ئامېرىكىلىقلار بىلىدۇكى، باشقىلارنى بويسۇندۇرۇش ۋە كونترول قىلىش ئۈمىد قىلىنىدىغان بىر دۇنيادا، دۆلىتىمىز چوقۇم كۈچلۈك بولغان بايلىق، ئەمەلىي كۈچ ۋە روھقا ئىگە بولۇشى كېرەك. مانا بۇ بىزنىڭ ئالاھىدە خاراكتېرىمىزنى ياراتقان ئەنئەنە ۋە ئادەتلىرىمىزنى زور كۈچ بىلەن قوغدىشىمىزنىڭ سەۋەبى. خۇددى مەن دۆلىتىمىزنى قىزغىن سۆيگەندەك، بۇ يىغىن زالىدا ھەر بىرىمىز ۋەكىللىك قىلغان ھەر بىر دۆلەتنىڭ مۇھاپىزەت قىلىدىغان ۋە سۆيىدىغان قىممەتلىك تارىخى، مەدەنىيىتى ۋە مىراسلىرى بار بولۇپ، بىزگە چەكسىز يوشۇرۇن كۈچ-قۇۋۋەت بېرىپ تۇرىدۇ. ئەركىن دۇنيا چوقۇم باشقا دۆلەتلەرنىڭ ئاساسىنى قوغدىشى ۋە بۇ ئاساسلارنى ۋەيران قىلىشقا ياكى ئۆزگەرتىشكە ئۇرۇنماسلىقى كېرەك. بۇ غايەت زور ۋە سەلتەنەتلىك پىلانېتقا نەزەر سالىدىغان بولساق، ھەقىقەتنى كۆرمەك تەس ئەمەس. ئەگەر سىز ئەركىنلىكنى سۆيسىڭىز، دۆلىتىڭىزدىن ئىپتىخارلىنىڭ. ئەگەر سىز دېموكراتىيەنى ئۈمىد قىلسىڭىز، ئۆزىڭىزنىڭ ئىگىلىك ھوقۇقىڭىزنى قوغداڭ. ئەگەر سىز تىنچلىقنى خالىسىڭىز، دۆلىتىڭىزنى قىزغىن سۆيۈڭ. دانا رەھبەرلەر ئەزەلدىن ئۆز خەلقى ۋە دۆلىتىنى ئالدىنقى ئورۇنغا قويۇپ كەلگەن. كەلگۈسى دۇنيا يەر شارلىشىش تەرغىباتچىلىرىغا مەنسۇپ ئەمەس. كەلگۈسى دۇنيا ۋەتەنپەرۋەرلەرگە مەنسۇپ. كەلگۈسى دۇنيا ئىگىلىك ھوقۇقىغا ۋە مۇستەقىللىققا ئىگە دۆلەتلەرگە مەنسۇپ. بۇ دۆلەتلەر ئۆز خەلقىنى قوغدايدۇ، قوشنا دۆلەتلەرگە ھۆرمەت قىلىدۇ ھەمدە ھەر بىر دۆلەتنىڭ باشقىلارغا ئوخشىمايدىغان ئالاھىدە پەرقلىرىنىمۇ ھۆرمەت قىلىدۇ. مانا بۇ بىزنىڭ ئامېرىكىدا كىشىنىڭ روھىنى ئۇرغۇتىدىغان دۆلەتنى گۈللەندۈرۈش پىلانىنى يولغا قويۇشىمىزنىڭ سەۋەبى. بىز نېمە ئىش قىلساق، پۇقرالىرىمىزنىڭ غايىسىنى ۋە ئارزۇ-تىلەكلىرىنى ئەمەلگە ئاشۇرىدىغان، ئۆزىگە ئۆزى خوجا بولۇش ھوقۇقىنى مۇھىم نۇقتا قىلىپ كەلدۇق. ئىقتىسادنى يۇقىرى كۆتۈرىدىغان سىياسەتلىرىمىزنىڭ تەسىرىدە، دۆلىتىمىزدە ئىشسىزلىق نىسبىتى يېرىم ئەسىردىن بۇيانقى ئەڭ تۆۋەن چەككە چۈشتى. باجنى زور مىقداردا كېمەيتىش ۋە قانۇن تۈزۈملەرنى ئىخچاملاش سىياسىتىنىڭ تۈرتكىسىدە، خىزمەت ئورنى ئەزەلدىن كۆرۈلۈپ باقمىغان تېزلىك بىلەن كۆپەيدى. 3 يىلغا يەتمىگەن ۋاقىت ئىچىدە ئامېرىكىدا 6 مىليون ئادەم ئىشقا ئورۇنلاشتى. ئالدىنقى ئايدا ئافرىقا پۇشتىدىن، ئىسپانىيە پۇشتىدىن ۋە ئاسىيا پۇشتىدىن بولغان ئامېرىكىلىقلارنىڭ ئىشسىزلىق نىسبىتى تارىختىن بۇيانقى ئەڭ تۆۋەن چەككە چۈشتى. بىز ھازىر دۆلىتىمىزنىڭ مول ئېنېرگىيە مەنبەسىنى ئېچىۋاتىمىز. دۇنيادىكى باشقا ھەر قانداق دۆلەت بىلەن سېلىشتۇرغاندا، نۆۋەتتە ئامېرىكا بىرىنچى چوڭ نېفىت ۋە تەبىئىي گاز ئىشلەپچىقىرىش دۆلىتى. مائاش ئۆسۈۋاتىدۇ. كىرىم كۆپىيىۋاتىدۇ. ئامېرىكىدا 2.5 مىليون ئادەم 3 يىلغا يەتمىگەن ۋاقىتنىڭ ئىچىدە نامراتلىقتىن قۇتۇلىدۇ. بىز ئامېرىكىنىڭ تەڭداشسىز ئەسكىرىي كۈچىنى قايتىدىن قۇرۇپ چىقىش بىلەن بىللە، ئىتتىپاقداشلىرىمىزنىمۇ گۈللەندۈردۇق. ھەمدە بارلىق شېرىكلىرىمىزنىڭ ئامېرىكا بۇرۇن ئۈستىگە ئالغان غايەت زور سوممىلىق مۇداپىئە خىراجىتىدىكى ئۆزىگە تەۋە بولغان چىقىملىرىنى ئۆز ئۈستىگە ئېلىشى كېرەكلىكىنى ئېنىق ئۇقتۇردۇق. بىزنىڭ دۆلەتنى گۈللەندۈرۈش نىشانىمىز خەلقئارا سودا ئىسلاھات ھەرىكىتىنى مەركەز قىلىدۇ. نەچچە ئون يىلدىن بۇيان، خەلقئارا سودا سىستېمىسى داۋاملىق ھالدا بەزى بىر ۋەدىسىگە ۋاپا قىلمايدىغان دۆلەتلەر تەرىپىدىن پايدىلىنىپ كېلىندى. خىزمەتنى سىرتقا ھۆددىگە بېرىشكە ئەگىشىپ، ئاز ساندىكى كىشىلەر ئوتتۇرا بۇرژۇئازىيە نامىنى سۇيىئىستېمال قىلىپ بېيىشقا باشلىدى. بۇنىڭ نەتىجىسىدە ئامېرىكىدا ياساش كەسپىدىكى 4.2 مىليون خىزمەت ئورنى ئۆتكەن چارەك ئەسىردە سىرتقا ئېقىپ كېتىپ، 15 تىرىليون دوللارلىق سودا پەرقى كېلىپ چىقتى. ئامېرىكا ھازىر كەسكىن ھەرىكەت قوللىنىپ، بۇ ئېغىر ئىقتىسادىي تەڭسىزلىك ھادىسىسىنى ئاياغلاشتۇرماقچى. بىزنىڭ نىشانىمىز بەك ئاددىي. بىزنىڭ خالايدىغىنىمىز باراۋەر بولغان تەڭپۇڭ سودا. بىز يېپيېڭى بولغان ھەمدە ئىككى پارتىيەنىڭ قوللىشىغا ئېرىشىشنى ئۈمىد قىلغان ئامېرىكا، مېكسىكا، كانادا كېلىشىمى ئارقىلىق شىمالىي ئامېرىكا ئەركىن سودا كېلىشىمىنىڭ ئورنىنى ئېلىش ئۈچۈن ئاللىقاچان مېكسىكا ۋە كانادادىكى شېرىكلىرىمىز بىلەن زىچ ھەمكارلىشىشقا باشلىدۇق. ئەتە ياپونىيە باش مىنىستىرى ئابې شىنزو بىلەن بىرلىكتە ناھايىتى ياخشى بولغان بىر يېڭى سودا كېلىشىمىنى داۋاملاشتۇرۇپ تۈزۈپ چىقىمىز. ئەنگلىيە ياۋروپا ئىتتىپاقىدىن چېكىنىش مەزگىلىدە، مەن ئەنگلىيە بىلەن ئىككى دۆلەتكە زور مەنپەئەت ئېلىپ كېلىدىغان قالتىس بىر يېڭى سودا كېلىشىمى ئىمزالاشقا ھەر ۋاقىت تەييار ئىكەنلىكىمىزنى ئېنىق ئوتتۇرىغا قويدۇم. يېڭى بىر زور كۆلەمدىكى سودا كېلىشىمى تۈزۈپ چىقىش ئۈچۈن باش مىنىستىر بورىس جونسون بىلەن زىچ ھەمكارلىشىۋاتىمىز. مۇھىم بولغان پەرق بىزنىڭ خىتاي بىلەن بولغان مۇناسىۋىتىمىز. خىتاي 2001-يىلى دۇنيا سودا تەشكىلاتى، يەنى WTO غا ئەزا بولدى. شۇ ۋاقىتتىكى رەھبەرلىرىمىز بۇ قارارنىڭ خىتاينى ئىقتىسادنى ئەركىنلەشتۈرۈشىگە ۋە قوغدىشىغا مەجبۇرلايدىغانلىقىنى، بىز قوبۇل قىلالمايدىغان نەرسىلەرنى ئۆزگەرتىپ، شەخسىي مال-مۈلۈك ۋە قانۇن تۈزۈمنى قوغدايدىغانلىقىنى تەكىتلىگەن ئىدى. 20 يىلدىن كېيىن ئەمەلىيەت شۇنى ئىسپاتلىدىكى، بۇ نەزەرىيە پۈتۈنلەي خاتا بولغان. خىتاي ئۆزى ۋەدە قىلغان ئىسلاھاتنى قوبۇل قىلمايلا قالماستىن، دەل ئەكسىچە، ناھايىتى چوڭ بازار قۇرغىنى، يۇقىرى سوممىلىق دۆلەت تولۇقلىمىسى، پۇل كونتروللۇقى، مەھسۇلات تۆكمىسى، يەنى ماللارنى تۆكمە قىلىپ سېتىش، مەجبۇرىي خاراكتېرلىك تېخنىكا ئۆتۈنۈپ بەرگۈزۈش ھەمدە زور كۆلەمدىكى بىلىم ھوقۇقى ۋە سودا مەخپىيەتلىكىنى ئوغرىلاش قاتارلىق ۋاسىتىلەرگە تايانغان ئىقتىسادىي مودېللارنى قوللاندى. بىر مىسال كەلتۈرەي. مەن يېقىندا مايكرون تېكنولوجى دېگەن بىر ئامېرىكا شىركىتىنىڭ باش ئىجرائىيە ئەمەلدارى بىلەن ئاقسارايدا كۆرۈشتۈم. مايكرون تېكنولوجى شىركىتى سانسىزلىغان ئېلېكترونلۇق مەھسۇلاتلارنى ساقلىغۇچ ئۈزۈكىنى ئىشلەپچىقىرىدۇ. خىتاي ھۆكۈمىتىنىڭ 5 يىللىق ئىقتىسادىي پىلانىنى ئىلگىرى سۈرۈش ئۈچۈن، بىر خىتاي دۆلەت ئىگىلىكىدىكى شىركەت مايكرون تېكنولوجى شىركىتىنىڭ 8,7 مىليون دوللارلىق لايىھەسىنى ئوغرىلىغان، دەپ گۇمان قىلىنغان. ئۇزۇن ئۆتمەي بۇ خىتاي شىركىتى ئاساسىي جەھەتتىن ئوخشاش بولغان مەھسۇلات پاتېنتىغا ئېرىشكەن. ھەم شۇنداقلا مايكرون تېكنولوجى شىركىتىنىڭ خىتايدا ئۆز مەھسۇلاتلىرىنى سېتىشى چەكلەنگەن. بىز ئادالەت تەلەپ قىلىمىز. خىتاي سودا تەشكىلاتىغا كىرگەندىن بۇيان، ئامېرىكا 60 مىڭ دانە زاۋۇتىدىن ئايرىلىپ قالدى. بۇ خىل ئەھۋال يەر شارىدىكى باشقا دۆلەتلەردىمۇ يۈز بەردى. دۇنيا سودا تەشكىلاتى تەلتۆكۈس ئۆزگىرىشى كېرەك. دۇنيادىكى ئىككىنچى چوڭ ئىقتىسادىي گەۋدىنىڭ ئۆزىنى تەرەققىي قىلىۋاتقان دۆلەت دەپ ئاتىۋېلىپ، بۇ سىستېمىنى ئەخمەق قىلىشىغا يول قويماسلىقى كېرەك. كۆپ يىللاردىن بېرى بۇ خىل ئىللەتكە نىسبەتەن سەبرى قىلىندى. سەل قارالدى، ھەتتا رىغبەتلەندۈرۈلدى. يەر شارلىشىش تەرغىباتى بۇرۇنقى رەھبەرلەرگە بىر خىل ئېتىقادنىڭ جەلپ قىلىش كۈچىنى بەردى. شۇ سەۋەبتىن ئۇلار ئۆز دۆلىتىنىڭ مەنپەئەتلىرىگە سەل قارىدى. بىراق، ئامېرىكىغا نىسبەتەن ئېيتقاندا، بۇنداق كۈنلەر كەلمەسكە كەتتى. بۇ خىل ئادالەتسىز قىلمىشقا تاقابىل تۇرۇش ئۈچۈن، مەن خىتاي ماللىرىغا باھاسى 500 مىليون دوللاردىن ئېشىپ كەتكەن زور سوممىدىكى تاموژنا بېجىنى كۆپەيتتىم. بۇ تاموژنا بېجىنىڭ سەۋەبىدىن تەمىنات زەنجىرى ئامېرىكا ۋە باشقا دۆلەتلەرگە قايتىپ كەلدى. دۆلەت خەزىنىمىزگە مىليارد دوللارلاپ كىرىم بولدى. ئامېرىكا خەلقى خىتاي بىلەن بولغان مۇناسىۋەتتىكى تەڭپۇڭلۇقنى ئەسلىگە كەلتۈرۈشكە ھەممە كۈچىنى بېغىشلايدۇ. مەن ئىككىلا دۆلەتكە پايدىلىق بولغان كېلىشىمنى تۈزۈپ چىقىشىمىزنى ئۈمىد قىلىمەن. بىراق مەن باشتىلا ئىنتايىن ئېنىق قىلىپ ئوتتۇرىغا قويغىنىمدەك، مەن ئامېرىكا خەلقىگە ھېچقانداق پايدا ئېلىپ كەلمەيدىغان كېلىشىمنى قوبۇل قىلمايمەن. ئىككى تەرەپ مۇناسىۋىتىنى تىرىشىپ مۇقىملاشتۇرۇش بىلەن بىر ۋاقىتتا، بىز يەنە خوڭكوڭنىڭ ۋەزىيىتىنى ئەستايىدىللىق بىلەن كۆزىتىۋاتىمىز. پۈتۈن دۇنيا خىتاي ھۆكۈمىتىنىڭ ئەنگلىيە بىلەن ئىمزالىغان ۋە BDTدا ئەنگە ئالدۇرۇلغان چەكلەش كۈچىگە ئىگە بولغان كېلىشىملەرگە رىئايە قىلىشىنى ئۈمىد قىلىدۇ. بۇ كېلىشىملەردە خىتاي خوڭكوڭنىڭ ئەركىنلىكىنى، قانۇنىي تۈزۈمىنى ۋە دېموكراتىك تۇرمۇش شەكلىنى قوغداشقا ۋەدە بەرگەن. خىتاينىڭ بۇ ۋەزىيەتنى قانداق بىر تەرەپ قىلىشىنى قارار قىلىشى خىتاينىڭ كەلگۈسى دۇنيادىكى رولىغا نىسبەتەن ئىنتايىن مۇھىم. بىز پىرېزىدېنت شىنى بىر ئۇلۇغ رەھبەر دەپ ئىشىنىمىز. ئامېرىكا باشقا ھېچقانداق بىر دۆلەت بىلەن توقۇنۇشۇپ قېلىشنى خالىمايدۇ. بىز ھەممە دۆلەت بىلەن تىنچلىق، ھەمكارلىق ۋە ئۆزئارا ياردەمدە بولۇشنى ئەمەلگە ئاشۇرۇشنى خالايمىز. بىراق، بىز ئامېرىكىنىڭ مەنپەئەتىنى قوغداشنى مەڭگۈ ئۇنتۇپ قالمايمىز. نۆۋەتتە، تىنچلىقنى سۆيىدىغان دۆلەتلەر يۈزلىنىۋاتقان ئەڭ چوڭ خەۋپسىزلىك مەسىلىسى بولسا، ئىراننىڭ يۇقىرى بېسىملىق ھۆكۈمىتى. ھەممەيلەنگە مەلۇمكى، بۇ ھۆكۈمەتنىڭ ھالاكەتلىك ۋە ۋەيران قىلىش خاراكتېرلىك ھەرىكەتلىرى ئاللىقاچان خاتىرىلىنىپ بولدى. ئىران پۈتۈن دۇنيا بويىچە تېررورىزمنى قوللىغۇچى بىرىنچى دۆلەت بولۇپلا قالماستىن، ئىران رەھبەرلىرى يەنە سۈرىيە ۋە يەمەندىكى پاجىئەلىك ئۇرۇشتا ئوتنىڭ ئۈستىگە ياغ چېچىۋاتىدۇ. بىرلا ۋاقىتتا بۇ ھۆكۈمەت يادرو قوراللىرىغا ۋە توشۇغۇچ قوراللارغا ئېرىشىشنى تەلۋىلەرچە ئىستەيدۇ. بىز بۇ خىل ئەھۋالنىڭ يۈز بېرىشىگە قەتئىي يول قويماسلىقىمىز كېرەك. ئىراننىڭ يادرو قورالىغا ۋە توشۇغۇچى راكېتاغا ئېرىشىش يولىنى توسۇش ئۈچۈن، مەن ئامېرىكىنى ئاياغلىشىش ۋاقتى ئاز قالغان، مۇھىم ئورۇنلارنى تەكشۈرۈشكە يول قويمايدىغان، توشۇغۇچى راكېتانى ئۆز ئىچىگە ئالمايدىغان بۇ ۋەھىمىلىك ئىران يادرو كېلىشىمىدىن چېكىندۈرۈپ چىقتىم. بىز كېلىشىمدىن چېكىنىپ چىققاندىن كېيىن، بۇ دۆلەتكە ئىنتايىن قاتتىق بولغان ئىقتىسادىي ئېمبارگو، يەنى جازا يۈرگۈزدۇق. بۇ ھۆكۈمەت ئېمبارگودىن قۇتۇلۇش ئۈچۈن زوراۋانلىق ۋە سەۋەبسىز تاجاۋۇزچىلىقلارنى يۇقىرى پەللىگە كۆتۈردى. ئىراننىڭ يېقىندا سەئۇدى ئەرەبىستان نېفىتلىكىگە قىلغان ھۇجۇمىغا ئىنكاس قايتۇرۇش ئۈچۈن، بىز ئىران مەركىزىي بانكىسىغا ۋە ئېگىمەنلىك بايلىق فوندىغا تېخىمۇ يۇقىرى دەرىجىدە ئېمبارگو يۈرگۈزدۇق. ھەممە دۆلەتلەرنىڭ ھەرىكەت قوللىنىش مەسئۇلىيىتى بار. ھەرقانداق ھۆكۈمەت ئىراننىڭ بۇ قانلىق ئىش-ھەرىكەتلىرىگە ياردەم قىلماسلىقى كېرەك. پەقەت ئىران بۇ خەۋپلىك ھەرىكىتىنى ئاياغلاشتۇرمىسا، ئېمبارگو ئەمەلدىن قالمايدۇ، ئەكسىچە كۈچىيىپ بارىدۇ. ئىران رەھبەرلىرى ئەسلىدە ئىپتىخارلىنىدىغان بىر دۆلەتنى ئاگاھلاندۇرۇشنىڭ تىپىك ئۈلگىسىگە ئايلاندۇرۇپ قويىدۇ. ھۆكۈمران سىنىپ ئۆز خەلقىنى تاشلىۋېتىپ، شەخسىي ھوقۇقىغا ۋە بايلىقىغا بېرىلىپ كەتكەندە، بۇ خىل ئەھۋال يۈز بېرىدۇ. 40 يىلدىن بۇيان، ئىران ھۆكۈمرانلىرى ئۆزى بىر قوللۇق ياساپ چىققان ھەر خىل مەسىلىلەر ئۈچۈن باشقا دۆلەتلەرگە زەربە بېرىپ كەلدى. پۈتۈن دۇنيا بۇنىڭغا شاھىت بولدى. ئۇلار «ئامېرىكىنى يوقىتايلى» دېگەن شوئارنى توۋلاپ، يەھۇدىيلارغا قارشى تۇرۇش سەپسەتىسىنى بازارغا سالدى. بۇلتۇر بۇ دۆلەتنىڭ ئەڭ ئالىي رەھبىرى ئىسرائىلىيە يامان خاراكتېرلىك ئۆسمە، چوقۇم يىلتىزدىن قۇرۇتۇلۇشى كېرەك. بۇ مۇمكىن بولىدىغان ئىش ھەم چوقۇم بولىدۇ، دېدى. ئامېرىكا بۇ خىل يەھۇدىيلارغا قارشى تۇرىدىغان ئۆچمەنلىك ھەرىكىتىگە ھەرگىز يول قويمايدۇ. ئۇزۇن ۋاقىتتىن بېرى تەلۋە ئۇنسۇرلار ئىسرائىلىيەگە بولغان ئۆچمەنلىكتىن پايدىلىنىپ، كىشىلەرنىڭ دىققەت نەزىرىنى ئۆز مەغلۇبىيىتىدىن باشقا ياققا بۇراشقا ئۇرۇندى. ئوتتۇرا شەرقتىكى ھەر قايسى دۆلەتلەرنىڭ ئاشقۇنلۇقلارغا زەربە بېرىش ۋە ئىقتىسادىي ئىمكانىيەتلەرنى قوزغىتىش جەھەتتە ئورتاق مەنپەئەتكە ئىگە ئىكەنلىكىنى تەلىيىمىزگە يارىشا بۇ رايوندىكى كىشىلەر تونۇپ يەتتى. مانا بۇ ئىسرائىلىيەنىڭ قوشنا دۆلەتلەر بىلەن ئومۇميۈزلۈك نورماللاشقان مۇناسىۋەتلەرنى قۇرۇشنىڭ نەقەدەر مۇھىملىقىنىڭ سەۋەبى. پەقەت ئورتاق مەنپەئەت، ئۆزئارا ھۆرمەت ۋە دىنىي كەڭ قورساقلىق ئاساسىغا قۇرۇلغان مۇناسىۋەتلەرلا تېخىمۇ گۈزەل كەلگۈسىنى قۇرۇپ چىقالايدۇ. ئىران پۇقرالىرى كاپىتالنى ئوغرىلاپ، دۆلەت ئىچى ۋە سىرتىدا قىرغىنچىلىق قىلىدىغان ھۆكۈمەتكە ئەمەس، بەلكى نامراتلارنى ئازايتىدىغان، چىرىكلىكنى تۈگىتىدىغان ۋە خىزمەت پۇرسىتىنى ئاشۇرىدىغان ھۆكۈمەتكە بەكرەك كۆڭۈل بۆلۈشى كېرەك. 40 نەچچە يىللىق مەغلۇبىيەتتىن كېيىن، ئىران رەھبەرلىرىنىڭ باشقا دۆلەتلەرگە خەۋپ يەتكۈزۈشنى توختىتىپ، زېھنىنى ئۆز دۆلىتىنى قۇرۇپ چىقىشقا مەركەزلەشتۈرۈشكە قارىتىدىغان ۋاقتى يېتىپ كەلدى. ئامېرىكا ھەقىقىي تىنچلىق ۋە ھۆرمەت ئىستەيدىغان بارلىق دۆلەتلەر بىلەن دوستلۇق مۇناسىۋىتىنى ئورنىتىشنى خالايدۇ. ئامېرىكىنىڭ ھازىرقى زور كۆپچىلىك يېقىن دوست دۆلەتلىرى بۇرۇن ئەڭ چوڭ دۈشمەنلىرى ئىدى. ئامېرىكا مەڭگۈلۈك دۈشمەنلىككە ئەزەلدىن ئىشەنمەيدۇ. بىزنىڭ خالايدىغىنىمىز ھەمكارلاشقۇچى شېرىكلەر، ھەرگىزمۇ رەقىبلەر ئەمەس. ئامېرىكىلىقلار شۇنى ئېنىق بىلىدۇكى، ھەرقانداق ئادەم ئۇرۇش قوزغىيالايدۇ، ئەمما ئەڭ قەيسەر ئادەم تىنچلىقنى تاللايدۇ. ئوخشاش سەۋەب بىلەن بىز كورېيە يېرىم ئارىلىنىڭ يادروسىزلىشىشىنى مەقسەت قىلىۋاتىمىز. مەن كىم جوڭ ئىنغا شۇنداق دېدىم. مېنىڭ ھەقىقىي ئىشىنىدىغىنىم ئۇنىڭ دۆلىتى، يەنى شىمالىي كورېيەنىڭ ئىرانغا ئوخشاش تېخى ئېچىلمىغان غايەت زور يوشۇرۇن كۈچى بار. ئەمما بۇ لەۋزىنى ئەمەلگە ئاشۇرۇش ئۈچۈن شىمالىي كورېيە چوقۇم يادروسىزلىنىشى كېرەك. بىزنىڭ دۇنيانىڭ ھەر قايسى يەرلىرىدىكى ئۇچۇرلىرىمىز ناھايىتى روشەن. ئامېرىكىنىڭ نىشانى ئۇزۇن مۇددەتلىك. ئامېرىكىنىڭ نىشانى مۇرەسسەلىشىش، يەنى تىنچلىق. ئامېرىكىنىڭ نىشانى بۇ ئاياغلاشمايدىغان ئۇرۇشنى قوزغاش ئەمەس. ئۇرۇش مەڭگۈ ئاياغلاشمايدۇ. ئۇشبۇ نىشانغا ئاساسەن، ھۆكۈمىتىمىز ئافغانىستاندىمۇ كەلگۈسى پارلاق بولغان ئۈمىدنى ئىزدەۋاتىدۇ. ئەپسۇسلىنارلىقى، تالىبانلار يەنىلا ياۋايىلارچە ھۇجۇم قىلىشنى تاللاۋاتىدۇ. بىز داۋاملىق ھالدا بىزنىڭ ئافغان ئىتتىپاقداشلىرىمىز بىلەن ھەمكارلىشىپ، تېررورىزمنى سۈپۈرۈپ تاشلايمىز. بىز تىنچلىقنى ئەمەلگە ئاشۇرىدىغان تىرىشچانلىقىمىزنى مەڭگۈ توختاتمايمىز. غەربىي يېرىم شاردا بىز ھەمكارلاشقۇچى شېرىكلىرىمىز بىلەن بىللە پۈتكۈل رايوننىڭ مۇقىملىقى ۋە پۇرسەتلىرىگە كاپالەتلىك قىلىۋاتىمىز. بۇ ۋەزىپىدىكى ئەڭ چوڭ خىرىسنىڭ بىرسى قانۇنسىز كۆچمەنلەر مەسىلىسى. قانۇنسىز كۆچمەنلەر تەرەققىياتنى بۇزۇپ، جەمئىيەتنى پارچىلاپ، ۋەھشىي جىنايەت گۇرۇھلىرىنىڭ كۈچىيىشىگە سەۋەب بولىدۇ. كەڭ كۆلەملىك قانۇنسىز كۆچمەنلەر مەسىلىسى مۇناسىۋەتلىك ھەر بىر ئادەمگە نىسبەتەن ئادىل ئەمەس، بىخەتەر ئەمەس ۋە قانۇنسىز كۆچۈشنى داۋاملاشتۇرۇشقا بولمايدۇ. قانۇنسىز كۆچمەنلەر چىقىۋاتقان دۆلەتلەر ۋە ئاجىز دۆلەتلەر ناھايىتى تېزلا خوراپ تۈگەيدۇ. ياشلار كۆڭۈل بۆلۈشكە ئېرىشەلمەيدۇ ۋە ئادەم كۈچى بايلىقى ئىسراپ بولۇپ كېتىدۇ. قانۇنسىز كۆچمەنلەرنى قوبۇل قىلىۋاتقان دۆلەتلەرنىڭ يۈكى ئۇلار كۆتۈرەلەيدىغان دائىرىدىن ئېشىپ كېتىدۇ. كۆچمەنلەر ئۆزىمۇ شەپقەتسىز ھايۋانلار تەرىپىدىن ئېكسپلۇئاتاتسىيە قىلىنغان، ھۇجۇمغا ئۇچرىغان ۋە خورلانغان. داۋاملىق شىمالغا سەپەر قىلىپ، دۆلىتىمىزنىڭ چېگرالىرىغا يېتىپ كەلگەن ئاياللارنىڭ ئۈچتىن بىر قىسمى سەپەر جەريانىدا جىنسىي تاجاۋۇزغا ئۇچرىغان. ھالبۇكى، ئامېرىكا ۋە دۇنيانىڭ باشقا جايلىرىدا ئادەم ئەتكەسچىلىكىنى كۈچەيتىۋاتقان تەلۋە ئۇنسۇرلار ۋە غەيرىي ھۆكۈمەت تەشكىلاتلىرىنىڭ ئائىلىۋى قول ھۈنەرۋەنچىلىكى تەرەققىي قىلىۋاتىدۇ. بۇ تەشكىلاتلار قانۇنسىز كۆچمەنلەرنى ئىلھاملاندۇرۇۋاتىدۇ ۋە چېگرىلارنى ئەمەلدىن قالدۇرۇشنى تەلەپ قىلىۋاتىدۇ. بۈگۈن مەن جەمئىيەت ئادالىتى نامى بىلەن چېگرىلارنى ئېچىشقا ئىلھاملاندۇرۇۋاتقان تەلۋە ئۇنسۇرلارغا شۇنداق بىر ئۇچۇرنى يەتكۈزىمەنكى، سىلەرنىڭ قىلمىشىڭلار ھەققانىي ئەمەس. سىلەرنىڭ غەرىزىڭلار شەپقەتسىز ۋە قەبىھ. سىلەر گۇناھسىز ئەرلەرنى، ئاياللارنى ۋە بالىلارنى قىرغىن قىلىدىغان جىنايەت گۇرۇھلىرىنى كۈچەيتىۋاتىسىلەر. سىلەر ئۆزەڭلارنىڭ شۇ ساختا گۈزەل ئەخلاقىنى ئەشۇ سانسىزلىغان گۇناھسىز ئىنسانلارنىڭ ھاياتىنىڭ ئالدىغا قويۇۋاتىسىلەر. سىلەر چېگرا بىخەتەرلىكىنى بۇزۇش بىلەن بىر ۋاقىتتا كىشىلىك ھوقۇق ۋە ئىنسانىي قەدىر-قىممەتنىمۇ بۇزغۇنچىلىققا ئۇچرىتىۋاتىسىلەر. بۈگۈن مۇشۇ يەرگە ھازىر بولغان نۇرغۇنلىغان دۆلەتلەر كۆچمەنلەرنى باشقۇرغىلى بولماسلىقتەك خىرىسقا دۇچ كەلدى. ھەممىڭلارنىڭ ئۆز چېگراڭلارنى قوغدايدىغان مۇتلەق ھوقۇقۇڭلار بار. ئەلۋەتتە، بىزنىڭ دۆلىتىمىزمۇ شۇنداق. بۈگۈن بىز چوقۇم ئادەم ئەتكەسچىلىكىنى، ئادەم سودىسىنى توختىتىش ھەمدە بۇنداق جىنايەت تۈرلىرىنىڭ مەڭگۈلۈك يوقىلىشى ئۈچۈن ئورتاق تىرىشچانلىق كۆرسىتىشىمىز كېرەك. دۆلىتىمىزگە نىسبەتەن مەن سىلەرگە سەمىمىيلىك بىلەن شۇنداق دېيەلەيمەنكى، بىز رايوندىكى مېكسىكا، كانادا، گۇئاتامېلا، خوندۇراس، سالۋادور ۋە پاناما قاتارلىق دۆلەتلەرنى ئۆز ئىچىگە ئالغان دوستلىرىمىز بىلەن ھەمكارلىشىپ، خەلقىمىزنىڭ بىخەتەرلىكى ۋە روناق تېپىشى ئۈچۈن چېگرا پۈتۈنلۈكىنى قوغداشنى تەلەپ قىلىۋاتىمىز. بىز مېكسىكا پىرېزىدېنتى لوپېز ئوبرادورغا بىز بىلەن يۇقىرى دەرىجىدە ھەمكارلاشقانلىقى ئۈچۈن رەھمەت ئېيتىمىز. ئۇلارنىڭ جەنۇبىي چېگرىمىزدا 27 مىڭ ئەسكەر ئورۇنلاشتۇرغانلىقىغا رەھمەت ئېيتىمىز. مېكسىكا بىزگە ئەڭ چوڭ ئېھتىرامنى بىلدۈردى. بىزمۇ ئۇلارغا ئوخشاشلا ھۆرمىتىمىزنى بىلدۈرىمىز. ئامېرىكىدا بىز قانۇنسىز كۆچمەن ئېقىمىنى توسۇش ئۈچۈن مىسلى كۆرۈلمىگەن دەرىجىدە ھەرىكەت ئېلىپ باردۇق. چېگرىدىن قانۇنسىز كىرمەكچى بولغان ھەرقانداق ئادەمگە نىسبەتەن دەيدىغىنىم، ئەتكەسچىلەرگە پۇل بەرمەڭ. زەھەرلىك يىلانلارغا پۇل بەرمەڭ. ئۆزىڭىزنى خېيىم-خەتەرگە ئىتتەرمەڭ. پەرزەنتلىرىڭىزنى خەتەرنىڭ ئىچىگە تاشلاپ قويماڭ. چۈنكى سىز بۇ يەرگە يېتىپ كەلگەن تەقدىردىمۇ ئامېرىكىغا كىرىشكە رۇخسەت قىلىنمايدۇ ھەم دەرھاللا قايتۇرۇلىسىز. مەن ئامېرىكا پىرېزىدېنتى بولۇپلا تۇرسام، بىز قانۇنىمىزنى ئىجرا قىلىمىز ۋە چېگرىمىزنى قوغدايمىز. غەربىي يېرىم شاردىكى بارلىق دۆلەتلەرگە نىسبەتەن بىزنىڭ مەقسىتىمىز خەلقنى ئۆز دۆلىتىنىڭ كەلگۈسى ئۈچۈن بارلىقىنى ئاتاشقا ئۈندەشتۇر. بىزنىڭ رايونىمىز زور ئۈمىدكە تولغان. بىزنىڭ ئەمەلگە ئاشۇرماقچى بولغان غايىلىرىمىز بار. بۇلارنىڭ ھەممىسى تىرىشچانلىق ئارقىلىق ۋۇجۇدقا كېلىدۇ. رايونىمىزدا مىليونلىغان تىرىشچان كىشىلىرىمىز، ۋەتەننى سۆيىدىغان ياشلىرىمىز قۇرۇلۇشقا، يېڭىلىق يارىتىشقا ۋە نەتىجىلەرنى ۋۇجۇدقا چىقىرىشقا ئىنتىزار بولماقتا. بىراق، بىر ئەۋلاد ياشلار ئۆز يۇرتلىرىنى تاشلاپ، باشقا يەرلەرگە بېرىپ ياشىسا، بۇ دۆلەتلەر ئۆز يوشۇرۇن كۈچلىرىنى جارى قىلدۇرالمايدۇ. بىز رايونىمىزدىكى ھەر بىر دۆلەتنىڭ گۈللەپ ياشنىشىنى ئۈمىد قىلىمىز. ھەر قايسى دۆلەت خەلقلىرىنىڭ ئەركىن ۋە تىنچ مۇھىتتا روناق تېپىشىنى ئۈمىد قىلىمىز. بۇ تۈردىكى ۋەزىپىمىزدە بىز يەنە غەربىي يېرىم شاردىكى شەپقەتسىز ئېزىلىۋاتقان خەلقلەرگە، مەسىلەن، كۇبا، نىكاراگۇا ۋە ۋېنېزۇېلا خەلقلىرىگىمۇ ياردەم بېرىشكە ۋەدە قىلىمىز. ب د ت كىشىلىك ھوقۇق كېڭىشىنىڭ ئەڭ يېڭى دوكلاتىغا ئاساسلانغاندا، ۋېنېزۇېلادا ئاياللار ئون نەچچە سائەتلەپ يېمەكلىك ئېلىش ئۈچۈن ئۆچرەت ساقلايدىكەن. 15 مىڭدىن ئارتۇق ئادەم سىياسىي جىنايەتچى بولۇپ تۇتۇلغان ئىكەن. ھازىرقى زاماندا ئۆلۈم جازاسىنى ئىجرا قىلىش ئەترەتلىرى قانۇننىڭ سىرتىدا مىڭلىغان ئۆلۈم جازالىرىنى ئىجرا قىلماقتا. مۇستەبىت مادۇرو بولسا كۇبانىڭ ياغاچ قوچىقى. ئۇنى كۇبا قوغدىغۇچىلىرى قوغدايدۇ. ئۇ ھەتتا ئۆز خەلقىدىنمۇ قورقىدۇ. شۇنىڭ بىلەن بىر ۋاقىتتا، كۇبا ۋېنېزۇېلانىڭ نېفىت بايلىقىنى تارتىۋېلىپ، ئۆزىنىڭ چىرىكلەشكەن كوممۇنىست ھۆكۈمرانلىقىنى ساقلاپ كېلىۋاتىدۇ. مەن ئالدىنقى قېتىم بۇ زالدا نۇتۇق سۆزلىگەندىن تارتىپ، ئامېرىكا ۋە ئۇنىڭ ئىتتىپاقداشلىرى 55 دۆلەتتىن تەركىب تاپقان تارىخىي خاراكتېرلىك ئىتتىپاقنى تۈزۈپ، ۋېنېزۇېلانىڭ قانۇنىي ھۆكۈمىتىنى ئېتىراپ قىلدۇق. بۇ قاباھەتلىك چۈشنىڭ ئىچىگە كىرىپ قالغان ۋېنېزۇېلا خەلقى، شۇنى بىلىپ قېلىڭلار. پۈتۈن ئامېرىكا خەلقى بىردەك ئىتتىپاق ھالدا سىلەرنىڭ ئارقاڭلاردا. ئامېرىكا غايەت زور مىقداردىكى ئىنسانىي ياردەم تەييارلاپ، توشۇشنى ساقلاۋاتىدۇ. بىز ۋېنېزۇېلانىڭ ۋەزىيىتىگە يېقىندىن دىققەت قىلىۋاتىمىز. بىز دېموكراتىيەنىڭ ئەسلىگە كېلىپ، ۋېنېزۇېلانىڭ ئەركىنلىككە ئېرىشكەن كۈنىنى ساقلاۋاتىمىز. شۇ ۋاقتى كەلگەندە، ئەركىنلىك غەربىي يېرىم شاردا تولۇق غەلىبىگە ئېرىشىدۇ. ھەر قايسى دۆلەتلەر دۇچ كەلگەن ئەڭ ئاچچىق خىرىسلارنىڭ بىرسى سوتسىيالىزمنىڭ ئەرۋاھلىرى. بۇ ئەرۋاھلار دۆلەتنىڭ بۇزغۇنچىلىرى ھەم جەمئىيەتنى ۋەيران قىلغۇچىلار. ۋېنېزۇېلادا يۈز بەرگەن ۋەقە بىزگە شۇنى ئەسكەرتىدۇكى، سوتسىيالىزم ۋە كوممۇنىزم ھەرگىزمۇ ھەقىقەت ئۈچۈن ئەمەس، ھەرگىزمۇ باراۋەرلىك ئۈچۈن ئەمەس، ھەرگىزمۇ نامراتلىقنى يوقىتىش ئۈچۈن ئەمەس، ئەلۋەتتە، دۆلەتنىڭ مەنپەئەتى ئۈچۈنمۇ ئەمەس. سوتسىيالىزم ۋە كوممۇنىزم پەقەت بىرلا نەرسە ئۈچۈن. ئۇ بولسىمۇ ھۆكۈمران سىنىپنىڭ ھوقۇقى ئۈچۈن. بۈگۈن مەن دۇنياغا دۆلەت ئىچىدە تارقاتقان بىر ئۇچۇرنى تارقاتماقچى. ئامېرىكا مەڭگۈ سوتسىيالىستىك دۆلەت بولمايدۇ. ئالدىنقى ئەسىردە سوتسىيالىزم ۋە كوممۇنىزم 100 مىليون ئادەمنى ئۆلتۈردى. خۇددى بىز ۋېنېزۇېلادا كۆرگەن ئېچىنىشلىق ئەھۋالدەك. بۇ دۆلەتتىكى ئۆلگەن ئادەملەرنىڭ سانى يەنىمۇ ئېشىپ بېرىۋاتىدۇ. بۇ ھاكىم مۇتلەقلەرنىڭ ئىدېئولوگىيەسى زامانىۋى تېخنىكىلار بىلەن بىرلەشكەندە، ئادەمنى پاراكەندە قىلىدىغان يېڭى خىل ۋاسىتىلەر ئارقىلىق ئېزىش ۋە ھۆكۈمرانلىق قىلىش قابىلىيىتىگە ئىگە بولىدۇ. شۇڭا سانلىق مەلۇماتلىرىمىزنى ۋە بىخەتەرلىكىمىزنى قوغداش ئۈچۈن ئامېرىكا چارە قوللىنىپ، چەت ئەل تېخنىكىسى ۋە كاپىتالىنى تەكشۈرۈشنى ئىلغارلاشتۇرۇۋاتىدۇ. بىز يىغىنغا قاتناشقان ھەر بىر دۆلەتنى مۇشۇنداق قىلىشقا دەۋەت قىلىمىز. مەيلى چەت ئەلدە بولسۇن ياكى دۆلەت ئىچىدە بولسۇن، ھەممىمىز چوقۇم داۋاملىق ھالدا ئەركىنلىككە ۋە دېموكراتىيەگە كاپالەتلىك قىلىشىمىز ھەم ئۇنى قوغدىشىمىز كېرەك. بىز چوقۇم بويسۇنۇشنى تەلەپ قىلىدىغان ۋە كونترول قىلىشنى ئويلايدىغان ئادەملەرگە گۇمانىي پوزىتسىيەدە بولۇشىمىز كېرەك. ئەركىن دۆلەتلەردىمۇ ئادەمنى ئەنسىرىتىدىغان ئالامەتلەرنى ۋە ئەركىنلىككە بولغان يېڭى خىرىسلارنى كۆردۇق. ئاز ساندىكى سوتسىيال مېدىيالار غايەت زور ئېنېرگىيەگە ئىگە بولۇپ، بىز كۆرىدىغان مەزمۇنلارنى ۋە بىزنىڭ ئوتتۇرىغا قويۇشىمىزغا بولىدىغان مەزمۇنلارنى كونترول قىلماقتا. بىر مەڭگۈلۈك سىياسىي سىنىپ خەلقنىڭ ئىرادىسىنى ئوچۇق-ئاشكارا ھالدا كەمسىتىدۇ، سەل قارايدۇ ۋە ئىغۋاگەرچىلىك قىلىدۇ. بىر يۈزسىز بيۇروكرات سىستېما يوشۇرۇن ھەرىكەت قىلىپ، دېموكراتىك تۈزۈمنى ئاجىزلاتماقچى بولىدۇ. مېدىيا ۋە ئىلمىي مۇئەسسەسەلەر تارىخىمىزدا ئەنئەنىمىزگە ۋە قىممەت قارىشىمىزغا ئاشكارا ھۇجۇم قىلىۋاتىدۇ. ئامېرىكىدا ھۆكۈمىتىمىز سوتسىيال مېدىيا شىركەتلىرىگە، «بىز پىكىر قىلىش ئەركىنلىكىمىزنى داۋاملىق قوغدايمىز» دەپ ئېنىق ئوتتۇرىغا قويدى. بىر ئەركىن جەمئىيەت سوتسىيال مېدىيا گىگانتلىرىنىڭ خەلقنىڭ ئاۋازىنى بوغۇشىغا يول قويماسلىقى كېرەك. ئەركىن خەلق ھەرگىزمۇ ئەسكەرلەر بىلەن بىر قازاندا قايناپ، قوشنىلىرىغا بېسىم قىلىدىغان، مەجبۇرلايدىغان، ھاقارەتلەيدىغان ياكى قارا تىزىملىككە كىرگۈزۈۋېتىدىغان ۋاسىتىلەرنى قوللانمايدۇ. ئامېرىكىنىڭ قىممەت قارىشىنى قوغداشتا ھەممە كىشىنىڭ ھوقۇق ۋە ئىززەت-ئابرۇيغا ئىگە ھالدا ياشايدىغانلىقىدا چىڭ تۇرىمىز. مۇشۇ سەۋەبتىن خوموسېكسۇئال، يەنى ھەمجىنسلىقلار مۇھەببىتىنى جىنايەت دەپ بېكىتىشنى چەكلەش ئۈچۈن ھۆكۈمىتىمىز باشقا دۆلەتلەر بىلەن ھەمكارلىشىۋاتىدۇ. بىز جىنسىي يۈزلىنىش سەۋەبلىك جازالاشقا ئۇچرىغان، تۈرمىگە كىرگەن ياكى ئۆلۈمگە ھۆكۈم قىلىنغان LGBTQ كىشىلەر توپى بىلەن بىر سەپتە تۇرىمىز. بىز يەنە ئاياللارنىڭ جەمئىيەتتىكى رولىنى تەشەببۇس قىلىمىز. ئاياللارغا ئۆزىگە ئۆزى ئىگىدارچىلىق قىلىدىغان ھوقۇق بەرگەن دۆلەتلەر تېخىمۇ باي، بىخەتەر ۋە سىياسىي جەھەتتىن تېخىمۇ مۇقىم بولىدۇ. ئاياللارنىڭ ئىقتىسادىي تەرەققىياتىنى ئالغا سۈرۈش بىر دۆلەتنىڭ روناق تېپىشى بىلەن زىچ مۇناسىۋەتلىك بولۇپلا قالماستىن، شۇ دۆلەتنىڭ بىخەتەرلىكى بىلەنمۇ زىچ مۇناسىۋەتلىك. مۇشۇ پىرىنسىپلارنىڭ يېتەكچىلىكى ئاستىدا ھۆكۈمىتىمىز يەر شارى خاراكتېرلىك ئاياللارنى تەرەققىي قىلدۇرۇش ۋە روناق تاپقۇزۇش پىلانىنى قوزغاتتى. بۇ بۈگۈنگىچە بولغان ئارىلىقتا پۈتۈن ھۆكۈمەت دائىرىسىدە تۇنجى قېتىملىق ئاياللار ئۆز ئىقتىسادىغا ئۆزى ئىگە بولۇش تەدبىرى بولۇپ، پۈتۈن دۇنيا ئاياللىرىنىڭ قانۇنىي ھالدا مال-مۈلۈككە ئىگىدارچىلىق قىلىش ۋە ۋارىسلىق قىلىش ھوقۇقى بولۇش، ئەرلەر ئىشلىيەلەيدىغان ساھەلەردە ئىشلەش، ئەركىن ساياھەت قىلىش، ئىناۋەتلىك قەرزگە ئىگە بولۇش ۋە تەشكىللىنىش ھوقۇقىدىن بەھرىمەن بولۇشىغا كاپالەت قىلىش تەلەپ قىلىنىدۇ. تۈنۈگۈن مەن ساھىبخان لىدېر سۈپىتىدە ھەم ئامېرىكىنىڭ يېتەكچىلىكىدە ئېلىپ بېرىلغان يىغىنغا قاتنىشىپ، دىنىي داھىيلارنى ۋە دىنىي ئەركىنلىكنى قوغداش مەسىلىسىنى مۇھاكىمە قىلغانلىقىمىزدىن بەك خۇشال بولدۇم. بۇ خىل ئاساسىي ھوقۇق پۈتۈن دۇنيادا كۈندىن-كۈنگە ئېغىر خەۋپكە ئۇچراۋاتىدۇ. ئادەمنىڭ ئەڭ ئىشەنگۈسى كەلمەيدىغىنى، پۈتۈن دۇنيا بويىچە 80% ئاھالە دىنىي ئەركىنلىك تەھدىتىگە ئۇچراۋاتقان، ھەتتا پۈتۈنلەي مەنئى قىلىنغان دۆلەتلەردە ياشاۋاتىدۇ. ئامېرىكا دىنىي ئەركىنلىكنى قوغدايدىغان تىرىشچانلىقنى مەڭگۈ توختاتمايدۇ ياكى بوشاشتۇرمايدۇ. بىز ھەممە ئادەمنىڭ دىنىي ئەركىنلىككە ئىگە بولۇشىنى ئۈمىد قىلىمىز ۋە قوللايمىز. ئامېرىكا يەنە بىگۇناھ ھاياتلىقنى قوغداشنى مەڭگۈ توختاتمايدۇ. بىز بىلىمىزكى، BDT نىڭ كۆپلىگەن تۈرلىرى يەر شارى خاراكتېرلىك ھوقۇقلارنى، باج تاپشۇرغۇچىلار ياردەم بەرگەن، ئەڭ كېچىككەندىمۇ تۇغۇشتىن بۇرۇن تەلەپ قىلىشقا بولىدىغان بالا چۈشۈرۈش ھوقۇقىنى تەكىتلەيدۇ. يەر شارى خاراكتېرلىك بيۇروكراتلارنىڭ بىگۇناھ ھاياتلىقنى قوغداشنى ئۈمىد قىلغان دۆلەتلەرنىڭ ئىگىلىك ھوقۇقىغا ھۇجۇم قىلىش ھوقۇقى يوق. مۇشۇ يىغىن زالىدىكى كۆپلىگەن دۆلەتلەرگە ئوخشاش، بىز ئامېرىكىلىقلار ھەر بىر تۇغۇلغان ۋە تۇغۇلمىغان بالا تەڭرىنىڭ مۇقەددەس سوۋغىتى دەپ ئىشىنىمىز. ھەرقانداق ئەھۋال ئاستىدا ئامېرىكا خەلقئارا تاجاۋۇزنىڭ پۇقرالىرىمىزنىڭ ئۆزىنى قوغداشنى ئۆز ئىچىگە ئالغان ھوقۇقلىرىنى دەپسەندە قىلىشقا يول قويمايدۇ. شۇڭا مەن بۇ يىل بىزنىڭ مەڭگۈ BDT قورال سودا كېلىشىمىگە قول قويمايدىغانلىقىمىزنى جاكارلىدىم. بۇ كېلىشىم قانۇن ئەركىنلىكىگە تەھدىت سالىدۇ. ئامېرىكا قورال ساقلاش ۋە ئېلىپ يۈرۈش ئاساسىي قانۇن ھوقۇقىمىزدا مەڭگۈ چىڭ تۇرىدۇ. بىز ھەر دائىم ئۆزىمىزنىڭ ئىككىنچى تۈزىتىلگەن لايىھەمىزدە چىڭ تۇرىمىز. بۈگۈن ئامېرىكا ھىمايە قىلىۋاتقان ھوقۇق ۋە قىممەت قاراشلار. ئامېرىكىنىڭ دۆلەت قۇرۇلۇش ھۆججەتلىرىدە خاتىرىلەنگەن. بىزنىڭ دۆلەت ئاتىلىرىمىز شۇنى تونۇپ يەتكەنكى، ئۆزىنى باشقىلارنى كونترول قىلىشقا ھەقلىق دەپ قارايدىغان بىر تۈركۈم ئادەملەر ھامان بىر كۈنى چىقىدۇ. مۇستەبىتلىك ھەر خىل ئىسىملار بىلەن ۋە ھەر خىل نەزەرىيەلەر ئاساسىدا تەرەققىي قىلىدۇ. بىراق ئەڭ ئاخىرىدا يەنىلا ھۆكۈمرانلىق قىلىشتەك تەشنالىقىغا يىغىنچاقلىنىدۇ. ئۇنىڭ ھىمايە قىلىدىغىنى كۆپ سانلىق كىشىلەرنىڭ مەنپەئەتى ئەمەس، بەلكى ئاز سانلىق كىشىلەرنىڭ ئالاھىدە ھوقۇقى. بىزنىڭ دۆلەت قۇرغۇچىلىرىمىز بۇ خىل خەتەرنى چەكلەيدىغان سىستېما بىلەن تەمىنلىگەن. ئۇلار ئامېرىكىنىڭ ھوقۇقىنى دۆلەت تەقدىرى بىلەن زىچ مۇناسىۋەتلىك ئادەملەرگە، يەنى غۇرۇرلۇق ۋە يۈكسەك دەرىجىدە مۇستەقىل بولغان خەلققە تاپشۇرۇشنى تاللىغان. دۆلەت مەنپەئەتىنى ھەقىقىي تۈردە ئەمەلگە ئاشۇرۇشتا پەقەت ئۆز دۆلىتىنى ھەقىقىي رەۋىشتە سۆيىدىغان ئادەملەرگىلا تايىنىشقا توغرا كېلىدۇ. مۇنداق ئادەملەر ئۆز تارىخىغا يىلتىز تارتقان، ئۆز مەدەنىيىتىدىن ئوزۇقلانغان، قىممەت قاراشلىرىغا سادىق بولغان، خەلقى بىلەن خۇشاللىقتىمۇ، قايغۇدىمۇ بىللە بولىدىغان پۇقرالاردۇر. ئۇلار كەلگۈسىنى ئۆزلىرىنىڭ قۇرىدىغانلىقىنى ياكى يوقىتىدىغانلىقىنى بىلىدۇ. ۋەتەنپەرۋەرلەر دۆلەت ۋە ئۇنىڭ تەقدىرىگە مۇشۇنداق قارايدۇ. باشقا ھېچكىم بۇنداق قىلالمايدۇ. ئەركىنلىكنى قوغداپ قېلىش، ئىگىلىك ھوقۇقىنى ھىمايە قىلىش، دېموكراتىيەنى داۋاملاشتۇرۇش، ئۇلۇغۋار ئىشلارنى ۋۇجۇدقا چىقىرىشلارنىڭ ھەممىسى ۋەتەنپەرۋەرلەرنىڭ ئىرادىسى ۋە ساداقىتى بىلەن بولىدۇ. ئۇلارنىڭ روھىي زۇلۇمىغا قارشى كۈچ-قۇۋۋەت بىلەن، ئەنئەنىنى يارىتىدىغان قىزغىنلىق بىلەن، دوستلۇق ئىستەيدىغان سەمىمىيەت بىلەن، ھەم شۇنداقلا تىنچلىق ئۈچۈن كۈرەش قىلىدىغان جاسارەت بىلەن تولغان. ئۆز دۆلىتىنى سۆيۈش دۇنيادىكى ھەممە دۆلەتلەرنى تېخىمۇ گۈزەل قىلىپ ئۆزگەرتىدۇ. شۇنىڭ ئۈچۈن بۈگۈن مۇشۇ يەردە ئولتۇرغان بارلىق رەھبەرلەر بىز بىلەن بىرلىكتە بۇ ئۇلۇغۋار ۋەزىپىنى ئورۇنلايدۇ. دۆلىتىنى راۋاجلاندۇرۇش، مەدەنىيىتىدىن ئىپتىخارلىنىش، تارىخنى ھۆرمەت قىلىش، پۇقرالارنى قەدىرلەش، دۆلىتىنى باي، قۇدرەتلىك ۋە ئادىل قىلىپ قۇرۇپ چىقىش، خەلقنىڭ ئىززەت-ئابرۇيىغا ھۆرمەت قىلىش ھەر قانداق ئادەم قوشالايدىغان ئەڭ زور تۆھپە ھېسابلىنىدۇ. مۇشۇنداق بولغاندا، ھەرقانداق ئارزۇنى ئەمەلگە ئاشۇرغىلى بولىدۇ. دۆلەتلىرىمىز قۇدرەت تاپقاندا، كەلگۈسىمىز تېخىمۇ پارلاق، خەلقىمىز تېخىمۇ بەختلىك، ئىتتىپاقلىقىمىز تېخىمۇ مۇستەھكەم بولىدۇ. تەڭرىنىڭ ياردىمى بىلەن ئورتاق تىرىشچانلىق ئارقىلىق ئەركىنلىكنى دۈشمەن دەپ قارايدىغان ئادەملەردىن قۇتۇلىمىز. ئىززەت-ئابرۇيغا زىيان سالىدىغان زۇلۇم قىلغۇچىلار ئۈستىدىن غالىب كېلىمىز. يېڭىچە تۇرمۇش سەۋىيەسىنى يارىتىمىز. ئىنسانىيەت ئۇتۇقلىرىنىڭ يېڭى پەللىسىگە يېتىپ بارىمىز. قەدىمىي سىرلارنى قايتىدىن يېشىمىز. كىشىنى ھاياجانغا سالىدىغان يېڭى بۆسۈشلەرنى قولغا كەلتۈرىمىز. بىز كەلگۈسىدە دۆلەتلەر ئارىسىدا بۇرۇنقى ھەر قانداق ۋاقىتتىكىدىنمۇ گۈزەل بولغان دوستلۇق ۋە تىنچلىقنى ئەمەلگە ئاشۇرىمىز. ھەر قايسى رەھبەرلەر، تىنچلىق ۋە تەرەققىيات، ئەركىنلىك ۋە ئادالەت ھەم ئىنسانىيەت ئۈچۈن تېخىمۇ گۈزەل بولغان دۇنياغا يېتىپ بارىدىغان يول ئۆز دۆلىتىمىزدىن باشلىنىدۇ. رەھمەت. تەڭرى سىلەرگە بەخت ئاتا قىلسۇن. تەڭرى بارلىق دۆلەتلەرگە بەخت ئاتا قىلسۇن. تەڭرى ئامېرىكىغا بەخت ئاتا قىلسۇن. كۆپچىلىككە رەھمەت.